زندگی ڳل ونڄے، ہوش کوں حوصلے دی دوا ڳول ݙے۔ ضد ضروری تاں نئیں زندگی ڳل ونڄے، ہوش کوں حوصلے دی دوا ڳول ݙے۔ بھا دے دڑکے نہ جھل، فیصلہ ہے اٹل، ماء دے لہجے جیہاں کوئی خدا ڳول۔ ضد ضروری تاں نئیں زندگی ڳل ونڄے، ہوش کوں حوصلے دی دوا ڳول ݙے۔ اور بھا دے دڑکے نہ جھل، فیصلہ ہے اٹل، ماء دے لہجے جیہاں کوئی خدا ڳول ݙے۔ آپ تاں عرش توں ہیٹھ لہندا نہیں، بھوئیں تے بندیں کوں حاجت روا ڳول ݙے۔ آپ تاں عرش توں ہیٹھ لہندا نہیں، بھوئیں تے بندیں کوں حاجت روا ڳول ݙے۔ اور ڈھیر دیر اے اڄاں روز محشر کنوں، ڳورے کالے دا خطبہ ولا ڳول ݙے۔ ڈھیر دیر اے اڄاں روز محشر کنوں، ڳورے کالے دا خطبہ ولا ڳول ݙے۔ سچ کوں سݨدا جو نئیں، ݙس مراں کن تے میں۔ توں تاں بھوپے دا آہدئیں ولی ہے ایہو۔ سچ کوں سݨدا جو نئیں، ݙس مراں کن تے میں۔ توں تاں بھوپے دا آہدئیں ولی ہے ایہو۔ جیڑھا سڑکیں تے جھاڑو مریندا ودے، میں اے آہداں اصل متقی ہے ایہو۔ آ میݙے نال ڄل، آ میݙے نال ڄل، اللہ سئیں دا ولی بندگی دا قرینہ ݙسیندا کھڑے۔ زندگی دے خسارے توں بے خوف ہے، چوتھی منزل تغاریاں پچیندا کھڑے۔ آ میݙے نال ڄل، آ میݙے نال ڄل، اللہ سئیں دا ولی بندگی دا قرینہ ݙسیندا کھڑے۔ زندگی دے خسارے توں بے خوف ہے، چوتھی منزل تغاریاں پچیندا کھڑے۔ خواہشیں کوں دفن کر کے جیندا ودے، خواہشیں کوں دفن کر کے جیندا ودے۔ خواہشیں کوں دفن کر کے جیندا ودے۔ آپ مونہاں کلہپ اچ الیندا کھڑے۔ کون پچھدے ایندے کولوں من ربک؟ ملاں پاڳل جو ہے کوڑ لیندا کھڑے۔ آ میݙے نال ڄل، اللہ سئیں دا ولی بندگی دا قرینہ ݙسیندا کھڑے۔ زندگی دے خسارے توں بے خوف ہے، چوتھی منزل تغاریاں پچیندا کھڑے۔ اور خواہشیں کوں دفن کر کے جیندا ودے، آپ مونہاں کلہپ اچ الیندا کھڑے۔ کون پچھدے ایندے کولوں من ربک؟ ملاں پاڳل جو ہے کوڑ لیندا کھڑے۔ ساری خلقت ہوسی، توں وی ہوسیں پیا۔ ساری خلقت ہوسی، توں وی ہوسیں پیا۔ اینکوں محشر دا منصف سݙیسی تاں سہی۔ جیڑھے حیلے حیاتی گزاری ویندے، گنگا ݙورا تاں نہیں، حال ݙیسی تاں سہی۔ مارے ڳئے ہیں مقدر دی لکھ پڑھ کنوں۔ ایں کہاݨی دا عنوان تبدیل کر۔ مارے ڳئے ہیں مقدر دی لکھ پڑھ کنوں۔ ایں کہاݨی دا عنوان تبدیل کر، ہیݨے ݙاڈھے دی تقسیم تفریق وچ اپݨا کاتب قلمدان تبدیل کر۔ ساݙیں ساریں دعائیں کوں کھادی ویندے، عرش دا تلواں اسمان تبدیل کر۔ ساݙیں ساریں دعائیں کوں کھادی ویندے، عرش دا تلواں اسمان تبدیل کر۔ ول میں سوچے وے قربان، ڳالھا نہ تھی، اپݨے احساس ارمان تبدیل کر۔ ساریاں رسماں تے ریتاں دفن تھی ڳیاں، توں اونویں ڳل ڳلاویں کوں پاتی ودئیں۔ لوک پڑھدے کھڑن عرش دے علم کوں، توں اڄاں نور نامے کوں چاتی ودئیں۔ حیاتی نال اݨ بݨ رہ ڳئی ہے۔ اونہی جھیڑے دے وچ جیندے ودے ہیں۔ ساݙیاں سوچاں ہݨپ کھادی ویندا ہے۔ زلہل دا زہر وی پیندے ودے ہیں۔ اساں تفریق توں باقی بچے ہیں۔ اڄاں تقسیم تہوں تھیندے ودے ہیں۔ نمازیں زنگ نئیں دھوتا دلیں دا، وݙی مدت توں رڳڑیندے ودے ہیں۔ نمازیں زنگ نئیں دھوتا دلیں دا، وݙی مدت توں رڳڑیندے ودے ہیں۔ ساکوں انڳلیں تے نچوایا ہے ملاں، عقیدے ہیٹھ لتڑیندے ودے ہیں۔ مسیتیں وچ ساݙے پڑ پک ڳئے ہن، اساں حوریں کوں پرنیندے ودے ہیں۔ حیاتی نال اݨ بݨ رہ ڳئی ہے۔ اونہی جھیڑے دے وچ جیندے ودے ہیں۔ ساݙیاں سوچاں ہݨپ کھادی ویندا ہے۔ زلہل دا زہر وی پیندے ودے ہیں۔ اساں تفریق توں باقی بچے ہیں۔ اڄاں تقسیم تہوں تھیندے ودے ہیں۔ نمازیں زنگ نئیں دھوتا دلیں دا، وݙی مدت توں رڳڑیندے ودے ہیں۔ ساکوں انڳلیں تے نچوایا ہے ملاں، عقیدے ہیٹھ لتڑیندے ودے ہیں۔ مسیتیں وچ ساݙے پڑ پک ڳئے ہن، اساں حوریں کوں پرنیندے ودے ہیں۔ دستار تاں بدلیو کئی واری۔ دستار تاں بدلیو کئی واری، دستور بدل، حالات بدل۔ دستار تاں بدلیو کئی واری، دستور بدل، حالات بدل۔ بیمار ضمیر کوں زہر نہ ݙے، ہتھ پیر توں چا اوقات بدل۔ آ اپݨی قسمت آپ لکھوں، یا کاتب قلم دوات بدل۔ سݙ مار کے آکھیس حشر نہ کر، یا رزق پچا یا ذات بدل۔ سݙ مار کے آکھیس حشر نہ کر، یا رزق پچا یا ذات بدل۔ تیݙے کن دے کھیل تماشے وچ میݙی زندگی دے نقصان کوں ڳݨ۔ میݙے سال دے فاقے انج کر رکھ، پچھے اپݨے ماہ رمضان کوں ڳݨ۔